اس لیے یہ نفس یس چھو یہ نفس چھو پنس پانس ملامت کر ان النفس اللہ تعالی امن نفس قسم کھوان لا اقسم بیوم القیامة ولا اقسم بالنفس اللوامة تکیز نفس چھو گوڑنے کی نفس کھوات بہتر ام پت گو تریم نفس یت نفس مطمئنہ ونانچ اللہ تعالی کرین اسالی نفس مطمئنہ عطا یہ نفس مطمئنہ چھو اللہ تعالی سندن احکامن پیٹھ مطمئن آسان رب سند فرما برداری پیٹھ مطمئن آسان امس چھن رب سند یم احکام چھ امس چھن تم بجا انس اندر کنی قسم سختی گسان امس چھ نماز پڑھنے سۭتۍ محبت آسان ین جان عالم شاد ما شہر قرآن شہر سیاح بعدما اعوذ باللہ من الشیطان الرجیم یا ایہا الذین آمنوا اتقوا اللہ حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون وقال تبارك وتعالى يا ايها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحده وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والارحام ان الله كان عليكم رقيبا وقال عز وجل يا ايها الذين امنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم اعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الامور محدثاتها وكل محدثه بدعه وكل بدعه ضلاله وكل ضلاله في النار اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور ابصارنا وشفاء صدورنا وجلاء احزاننا وذهاب همومنا وغمومنا اللهم اشف مرضانا ومرضى المسلمين اللهم اشف مرضانا ومرضى المسلمين اسال الله العظيم رب العرش العظيم ان يشفينا اللهم رب الناس اذهب الباس واشف انت الشافي لا شفاء الا شفاؤك شفاء لا يغادر سقما اللهم انا نعوذ بك من جهد البلاء ودرك الشقاء وسوء القضاء وشماتة الأعداء اللهم اكفنا بحلالك عن حرامك وأغننا بفضلك عمن سواك اللهم اكفنا بحلالك عن حرامك وأغننا بفضلك عمن سواك اللهم إنا نسألك فعل الخيرات وترك المنكرات وحب المساكين وان تغفر لنا وترحمنا واذا اردت بعبادك فتنه
فاقبضنا إليك غير مفتونين برحمتك يا أرحم الراحمين آمين يا رب العالمين بشك يقينا تمام حمد ثناء شكر سباس تمام تعريفات خاصة تمام تعريفات هن مستحق الله تعالى سن ذات مقدسة يمس الله تعالى أسأس مدد مانغانش يمس الله تعالى أسأس بنن غنهن هن زمون في طلب كرانش أسأل الله تعالى أسبنه مانغان بن نفسك وشرونش بي بن وقر عملونش يسأل الله تعالى هداية تسكن أني تسحق نكاتي غمراه كرت ونس غمراهي هند مستحق آسي تغمراه سبد تسحقنا الله تعالى أسوري كانت هداية تسكن أنت بيشوز بغوهي ديوان كي الله تعالى سن ذات مقدسة چا معبود برحق پرت کن قسم چا عبادتك سزاوار صرف تصرف الله تعالى سن ذات مقدسة يسكون چو يمس نکان تي شريك چو بيچوز بگا وحي ديوان كي محمد رسول الله صلى الله عليه وسلم چه الله تعالى سن بند بيتا سن رسول يم الله تعالى ان دين اسلام هت مبعوث كي يم الله تعالى ان بشيرا ونذيرا بنيت سوز يم الله تعالى ان ساني كتر هادي رهبرت رهنما بنيت مبعوث كير صلى الله عليه وسلم محترم المقام فضيلة الشيخ إرشاد أحمد تانتري صاحب المدني حفظه الله تعالى محترم المقام الأخ عتيق الله صاحب حفظه الله تعالى وديگر منتزمين بمعنی عزيز و بزرگ و دوستو وكينس چو ماه رمضان کو رخت چلان یس ماه رمضان کو رخت ایمس مسلمان سند خاطر سٹا عظیم ماه رمضان کو رخت چ سورت یت رتس منز ایمس مسلمانس پانچو ارکان اسلام و منز چور رکن مکمل سبدان چھ گوڈنک رکن توحید یس مؤمن تو مسلمان تو موحد آسی سو چھ الحمدللہ التوحید اس پیٹ ہمیشہ آسان تو ماہ رمضان اس اندر تی چھو یا ات توحید اس پیٹ قائم تو دائم دائم رکن نماز اچھ وچان کی ماہ رمضان برونٹ چھ مسلمان اکثر مسلمان آت نماز اندر کوتا ہی کران کن سات پران تو کن وقت نہ پران کہت مگر ماہ رمضان اس اندر ایمس مسلمان اس نماز ہند رکن تے مکمل سبدان الحمدللہ یوس ماہ رمضان برونٹ ات نماز اندر کوتا ہی کران چھو ماہ رمضان اس اندر چھو سو پور پٹھن یہ نماز وقت اس پٹ پانچ وقت مسجد اندر ادا کران یہ رکن تے ایمس مکمل سبدان الحمدللہ ماہ رمضان اس اندر تریم رکن ماہ رمضان چھو روز یہ مسلمان چھو ماہ رمضان اس اندر یہ روز تھوان تو یہ رکن تی چھو مکمل سبدان الحمدللہ تو چوریم رکن یس اسلام چھو سگے یہ زکاة ابتدائی اسلام پیٹھے صحابہ کرامن ہندے وقت پیٹھے چھو مسلمانن ہندے طریق رود مت کہ مسلمان چھو ماہ رمضان سی اندر پن مال چھ زکاة ادا کرا الحمدللہ یہ سوریم رکن تی یت عظیم رتس اندر مسلمانن پور سودان
أم بتشو هران پونچم رکن سگو حج يم سات ماه رمضان مقلان چو ختم گچان چو فرسٹ شوال پٹھائی چو حج کے ریت داخل گچان تو بہرحال یوسی ماہ رمضان عظیم ریت چو آت ریتس منچ مسلمان پنس پانس ست جد و جہد کران یہ چھ اجتہاد کران یہ چھ جہاد کران پنس نفس ست یہ چھ پنن پان قابو کران کنٹرول کران یہ چھ ماہ رمضانس اندر پنن نفس اللہ تعالی سندن حکمن تابع کران یہ رمضانس اندر اللہ تعالی سن فرما بردار بنان یہ متقی تو پرہیزگاری کم ہوان اس یمن روزن ہند مقصد اللہ تعالی امیک مقصد قرآن کریمس اندر ذکر کران اللہ تعالی بیان فرماوان یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون كأي ايمان والو مؤمنا الله تعالى مخاطب غسان تكازي يوس ام پت حكم دين يوان چو تات حكم اس پٹ عمل کرن ول چ صرف مؤمن يمس ايمان دلس اندر اس او چ الله تعالى مؤمنا هند نا هوان يا ايها الذين امنوا اي ايمان والو اويس عبد الله ابن مسعود رضي الله تعالى عنه بيان فرماوان اس کے اے مسلمانو اے مومنو یہ مساعد تو وچو کہ اللہ تعالی چ قران کریم اس اندر بیان فرماوان يا ايها الذين امنوا اي ايمان والو فارعها سمعك پور پٹھ تھوز تات کلامس کن گور پور پٹھ بوزز کہ اللہ تعالی کیا چی فرماوان تکاز ام پت آسی ضرور کنتے کن خر کو حکم س عمل آسی یمک حکم اللہ تعالی دیوان آسی تات اندر آسی خر خر یا تے آسی اللہ تعالی شرس متعلق بیان کران یوت اے مومن تے ام شر نش پانن پان بچاوا اس لیے یم سات اس قران کریم اس اندر وچھو یا ایھا الذین آمنو تم پت آسی یا تے خیر ذکر کرنا آمت یا تے آسی شرس متعلق ذکر کرنا آمت یوتی مسل یوتی مسلمان پنن پان ام شر نش بچائے اللہ تعالی ام خیر ذکر کرانی تن یا ایھا الذین آمنو اے ایمان والو كتب عليكم الصيام توي پرچ ماہ رمضان چ روز فرض آمس کر كما كتب على الذين من قبلكم يت پٹن تو ہی برہمن لوکن پٹ آ یہ فرض کر اے مسلمانو اے مومنو یت نو تو پنی جای گمان گچ کہ اللہ تعالی ان ما ترو یہ بار اس پٹ یوت تہی برہمن لوکن پٹ آئم فرض کرنا مگر امیک مقصد کیا اللہ تعالی اللہ تعالی نے کیاز کریم فرض لعلکم تتقون تاکہ تہ بنو متقی تاکہ تہ بنو پرہیزگار تاکہ تہ بنو اللہ تبارک و تعالی سن فرما بردار یہی چھ امیک مقصد تو حقیقی طور پر چھو اک مسلمان ات رمضانس اندر سٹھا کوشش کران پنس نفس ست جد و جہد کران یوت یہ پنن پان تابع بناوی متی تو فرما بردار بناوی اللہ تبارک و تعالی سن یو شخص نے رمضان برونٹ نماز چھو پران الحمدللہ رمضانس اندر چھو یمن نمازن کنتی یوان یو شخص رمضان برونٹ رشوت رٹان چھو ماہ رمضانس اندر چھ ونان نسا ون چھن رشوت رٹن یہ متقی بنان پرہیزگار بنان یو شخص ماہ رمضان بروٹ پنن زبان گند کران چھ غلط الفاظ استعمال کران چھ یہ ونان ماہ رمضانس مز کرن بہ یہ شخص ماہ رمضان بروٹ
پنیو اچو سوت پنیو کنو سوت فحش بوزان تو فحش وچان چو یو جوانا نسا محرم زانس منز یہ کرنب تکیز میں روز گسن نزائی گسنے میں روز گسن نزائی گسنے یہ چھو محرم زانس اندر متقی تو پرہیزگار بنان لعلکم تتقون تاکہ تو بنی متقی تو پرہیزگار یہوی چھو اللہ تعالی اس مقصد ون یو شخص یمس شخص محرم زانس اندر تی کنی قسمش کا تغییر تو تبدیلی یس محرم زان بروٹ یوت اوس محرم زانس منز تی آسی تیتوی کان چینج اسن تیمی شخص سید خود بد بخت چون کہن تی تک سو سٹھا بد نصیب تو بد بخت شخص یمس نے محرم زانس اندر تی چینج تی تبدیلی یس نے محرم زانس اندر تی پنس نفسس قابو کر یہ رمضان چھ اسہ ہچنا وان پنس نفسس سیت جہاد کر پنس پانس سیت جہاد کر اویس علی ابن ابی طالب رضی اللہ تعالی عنہ بیان فرماوان فرماوان اس کے اے مسلمانو اول ما تنکرون من جہادکم انفسکم سارنی بروٹ یا جہاد سیت تو انکار کران چھو سگو پنس نفس سیت جہاد کرنس انکار کرو اک انسان چھو ونان کہ اس کرو فلانس خلاف جہاد فلانس خلاف جہاد مگر اے مسلمانو سارنی بروٹا چھو پنس نفس خلاف جہاد کرو سارنی بروٹ چھو پنن نفس قابو کرو سارنی بروٹ چھو یہ چھو اول ترین عمل امس انسانس امس چھو سارنی بروٹ پنن نفس قابو کرو امس چھو سارنی بروٹ پنس نفس سے جد و جہد کرن امس چھو سارنی بروٹ پنن پان تو پنن نفس اللہ تعالی سن مطیع فرما بردار بناو امام شاطبی رحمہ اللہ تعالی پن کتاب اندر الاعتصامس اندر بیان فرماوان فرماوان کہ المقصد الشرعی من وضع الشریعہ اللہ تعالی نے اسی شریعت وضع کرمت اچھا آمد شریعت وضع کرمت چنس اچھا آمد قرآن نازل کر احادیث کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم و بیان یت اندر یہ دین آو ون شریعت آو وضع کرن امیکو مقصد کیا اللہ تبارک و تعالی اللہ تعالی ان کیازی دیتی ام احکام ات شریعت اس اندر کہن چیزن انداؤ حکم دین کہن چیزن نش آو منع کرن یم چو حرام یم کامی کرزون امیکو مقصد کیا اللہ تعالی اس امام شاطبی رحمت اللہ علیہ بیان فرماوان کہ امیکو مقصد حسا چو اکراج المکلف من داعیت ہواہ کہ اللہ تعالی کڑے امس انسان اس امس مکلف اس تمی چیز نش نبر امس پنن نفس دعوت دیوان امس پنن نفس دعوت دیوان حرام کم کرنس اللہ تعالی ان کو یہ شریعت وضع یوت اللہ تعالی امس انسان اس نفسی خواہشاتن پت پت پرن پت پکنس نش نبر گئی امس پکنی پت پنن نفسی خواہشاتن پت پت تکیز امس شریعت اس پر عمل کر امس اللہ تعالی سمن احکام پر عمل کر امس چو وچو کہ اللہ تعالی کیا چو میں حکم دیوان تت پت پت پکن امس چو اللہ تعالی سمن احکام مانے اس لیے چھو اللہ تعالی اسن مقصد یہ شریعت وضع کرنس منز حتی یکون عبدا للہ اختیارا یوت یہ شخص یوت یہ بند اللہ تعالی سن پن مرضی سیت اختیار سیت رب سن بند بین کما ہوا عبد للہ اضطرارا یت پویر زانی انسان اللہ تعالی سن بند چھو اگر نی پن اختیار چھو مگر اضطراری طور چھو تو تے اللہ تعالی سن دی بند اگر یہ اللہ تعالی سن نافرمانی کرتی مگر اللہ تعالی سن تقدیر نی شک نی چلیت یہ کیا سا رب لک متاسس تیواتیس یہ چھو اللہ تعالی سن بند تو تی اس لیے امس انسانس چھو پنس پانس سویت جہاد کرو امس چھو پنس نفس سویت جہاد کرو امس چھو جد و جہاد کرن آت محرم زانس اندر چھو الحمدللہ پنس نفس سویت جہاد کران امس چھو امس تربیت میلان یت محرم زانس اندر
اخ مسلمان یس چھو اخ مسلمان چھو ات ماہ رمضانس اندر کھین تراوان چین تراوان پنن شہوت تراوان یت پر زن رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان کر اکس حدیث قدسی اس اندر کہ اللہ تعالی چھو بیان فرماوان يدع طعامه وشرابه وشهوته من اجلي يميون بندچ پنن کین تراوان پنن چن تراوان پنن شهوت تراوان خاندان نش گچن تراوان من اجلي مانی کھت الله تعالى سن کھت امس انسان شو اکن سید محبت آسان امس انسان شو اکن سید محبت آسان امس انسان شو پنن خاندان قریب گسنس محبت آسان یہ چھو یم تمام چیز تراوان اللہ تعالیٰ سنے کتر یعنی تمیکو معنی گو یہ چھو پنیس پانس کنٹرول کرا یہ چھو پنیس پانس کنٹرول کرا یہ چھو پنیس پانس قابو کرا یہ چھو پنیس پانس سوید پنیس نفس سوید جد و جہد جہاد کرا یہ چھو اللہ تعالیٰ سن تابع بناو یہ چھو یہ چھان کی بکم ہا مگر ربن چنس ونمت نا طلوع فجر پیٹ گروہ بی آفتا بس تام چین کیون یہ چھو کنٹرول کر یہ چھو یہ سان کی بچم ہا ایمی چھو تریش لگا مگر ربن چنس ون مد نا طلوع فجر پیٹ گرو بی آفتا بس تام چین چون تی یہ چھو تریش تی برداشت کر یہ چھو محنت مزور کر ایمی چھو تریش لگا ایمی چھو پچ لگا مگر یہ چھو نکھوان تی چوان تی کیا از رب سن فرمان ربن چنس منع کرمت ایمی کن تی چننش طلوع فجر پیٹ گرو بی آفتاب استان یہ چھو پانن پان قابو کران یہ چھو یسان کی بگا سا خاندانی قریب مگر اللہ تعالی چنس منع کرمت یہ چھو پانن شہوت تتراوان اتی رب سندکت یہ چھو پانن پان تابع بناو یہ چھو کنٹرول کران جد و جہد کران اس لئے یہ امساعت مسلمان ات رمضان اس اندر پنس نفس سوت جد و جہد کران پنس نفس اس اللہ تعالی اس قاو اللہ تعالی سن تابع بناوان چھو ات رتس چھائمس یہ پور پٹھن تربیت میلان ات رتس چھائمس پور پٹھن یہ تربیت میلان یہ کیا سا اس پنس نفس اس دیمو نفس چھو دی قبول کر یہ کیا سا اس پنس نفس اس دیمو نفس چھو دی قبول کر اک شاعر چھو بیان فرماوان کہ نفس یوس چھو نفس حسا چھو ایک اس بچ سن کوئٹ نفس چھو ایک اس بچ سن کوئٹ النفس کا طفل یوس بچ دود چانس دود چانک آدی چھو آسان گو یم سات اک بچ پود سبدان چھو دون ورین تامت چھو آسان آدی گو مت ماجو ہن دود چانس کیا یہ روز ماجو ہن دود ورائی اگر ای موج گنٹس کن گچان چھ اگر ای موج دون گنٹن یا ترین گنٹن کن گچان چھ یہ چھنے کران برداش ایمی چھا بچ لگا یہ چھا آسان دود تھانڈا یہ چھنے تیت اس کالت چھپ کران یہ تیس کالت نے ایمی سی پانن نیڑ پور گچان چھ تی کیا ایز چھا آسان ایمی دودو کا آدی گمت یہ چھا آسان دود تھانڈا انسان سند نفس چھو ایم سندی بچ سن پر یوس ایمی دودو کا آدی چھو آسان گمت مگر یم سات زوری گسان چھ یم سات زوری گسان چھ ایم سنز موج یم سات ایم سی وی دود تراوان چھ ایم چھو مشکل گسان سکا مشکل چھو گسان گوڑ چھس تھوڑا بہت دیوان ایم پچھس وار وار کام کران کام کران کام کران آخ دو چھو واتان کہ ایم پچھنے ایم سی پانن دود دیوان ایم پچھے ایم سی مکمل طور پر یہ دود تراوان مگر یم سات من دون ورین اوندوس اس اوسا باسان کی یہ بچ ہے کہ دود ترویت باسان اوس ناممکن چھو امسن بچ امس بچ سن دود تراو بلکہ کہن ماجن چھو یہ باسان تھی اے یم سات زوہر گسی یہ کت پر ترائی پت دود بکیا کرتا ہم سات یہ کت پر ترائی مگر یم سات یہ آدھی چھو یوان بناو وار وار امس کام یوان چھو کرن اک دو چھو واتان کی یشن پت ماجن دود چوان یشتراوان ماجن دود یہ تھی پوٹن چھو یہ نفس دے ایمز بچن پوٹ یہ کیا چاہتا ہے ایمز دے یہ میں چیز اکسو یہ آدھی بناو ہون یہ نفس یہ کہہ رہی تھی
اگر اکھ انسان پنس نفسس عادی بناوی رب سن فرما بردار رب سن فرما برداری اگر اکھ انسان پنس نفسس عادی بناوی پانچ وقت نماز مسجد اندر پڑھنس اندر اگر اکھ انسان پنس نفسس عادی بناوی قران کریم تلاوت کرنس اگر اکھ انسان پنس نفسس عادی بناوی روزہ تھونس پٹ ماہ رمضان گو اوستی نفلی روزہ تھونس پٹ امس باس نہ پتہ یم چیز مشکل امس باسن یم چیز مشکل امس خطر گسن یم چیز سٹا آسان مگر امس نفس امس انسان چھو پنن نفس عادی بنا امس انسان چھو پنن ساتھ نفسس پٹ کنٹرول کرو قابو چھو کرو یت پٹ ماہ رمضان اس اندر پنن نفسس کنٹرول کران یت پٹ ماہ رمضان اس اندر پنن نفس قابو کران چھو پنن نفسس جد و جہد کران چھو مگر یم ساتھ ماہ رمضان نیران افسوس افسوس مقام یم ساتھ ماہ رمضان نیران چھو ام پت چھو ایز دہ پٹھے اکثر لوکن سوئی حالت گسان یس حالت امس ماہ رمضان بروٹنس اکثر لوکن سے سوئی حالت اس لیے امس پزا چیز اس پر افسوس کر اللہ تعالی ان دتیو امس مومن اس امس مسلمان اس موقع یہ ماہ رمضان دتیو اللہ تعالی ان امس ات گفٹ دتیو ات ماہ رمضان اس مز کر سو پنس نفس اس جد و جہد ذکر پنس نفس اس جہاد سو بناون یہ نفس تابع اللہ تبارک و تعالی رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر یہ مسات یہ کران چھو رمضان چھ نیران ام پت چھ بیت تو گت ام چن کتر افسوس تل اون امس ام رمضان فوید ام یک مقصد یجنتی لعلکم تتقون تاکہ تو بنی متقی تہ پرہیزگار اس لیے یس امس انسان اس نفس چھو ات نفس اس چھ ترک قسم یم ترک قسم قران کریم اس منز اللہ تبارک و تعالی ذکر کران اک نفس گو نفس امارہ اک نفس چھو یت ونان چھ نفس امارہ اللہ تبارک و تعالی بچے من احسانی ام نفس امارہ یہ نفس امارہ چھو امس انسان اس تلان رب سنز نافرمانی کرنس یہ نفس امارہ چھو امس انسان اس تلان نافرمانی کرنس الله تعالى دين امن نجا الله تعالى شبان فرماوان ان النفس لاماره بالسوء الا ما رحم ربي ينافس شو نفس اماره يجمس بري بتكساوا يجمس ابار الا يمس ربا من رحمك اس لیے یس رب سنز نافرمانی کران چھو آسان یس نہ پنن پان کنٹرول چھو کران یمس نہ رب سن کھول چھو آسان تمس تل یہ نفس امارہ یس پن نفس کو مانا یہ کیا ساتھ والا سی نفس تی چھو یہ کران ایمس چھو نفس امارہ یہ نفس چھو سٹا بر نفس یہ نفس چھو شر یتھان یہ نفس چھو شیطان سنز اطاعت کران یہ نفس چھو پنی نفسی خواہشاتن پت پت پکان ایمس ان خسر چھ پتہ حرام چیز آسان گسان ایم سن خسر چھ پتہ شہواتن پٹ عمل کرن آسان گسان تے کیا اس چھ اچھا یہ نفس یوس چھ اگر ایک شخص کن سات کان ونا چھنا کران ایم برو چھ نازن ایم گنا کرمت یم ساتک انسان یہ نفس یہ گناہ کران چھو ممکن چھو کہ امس چھو پنی جائے افسوس گسا میں کیا اس کوری گناہ یہ چھو پنی سپانس ملامت کران مگر یم سات کیا کال گسی تھی بے یو ہوئی گناہ چھو کران ایم پا چھو ایم گناہ آدھی گسا امس چھن پت باسانی کی میں کیا کر گنا امس چھن پت باسان کی میں کر گنا تھی کیا زی بنیو ان ام چیزو کاجی ام سن کتر چھو ان یم گناہ کرن آسان بنا گڈنی کی دوہ باشو امس امس گئی ملامت مگر یم ساتھ کنٹینیوسلی ات پر روت امس چن پت ملامت گسان یم ساتھ گڈنی کی دوہ کا شخص ڈرگ نیوان براؤن شوگر استعمال کران گانجا استعمال کران نارکوٹک ڈرگس استعمال کران ممکن چھ کہ امس پن جائے افسوس گسان میں کیا کر امس چن ادامت گسان مگر ام پت یم ساتھ بار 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 یہ چیز استعمال کران جو امس احسن پت باسان کہ میں کر گانا امس چھن باسان تے کیا زی امس چھن یہ نفس قبول کرا نفس بنو امک عادی نفس بنو امک عادی امس
سند خطر گئی ون حرام کام کرنی آسان ام سات امس حرام کام آسان چا گسان ام سند خطر شو سٹا مشکل گسان پت رب سن فرما برداری کر ام سند خطر شو سٹا مشکل نماز پڑھنی آسان ام سند خطر شو سٹا مشکل قران کریم تلاوت کر ام سند خطر شو سٹا مشکل آسان روز روز دا روز ام سند خطر شو سٹا مشکل آسان پت پن مال زکات دی ام ساتھی گنہن عادی گو یہ نفس امارہ چھ سٹھا بر نفس اللہ تعالی بچے ونس امنش یتھے پڑھن چھ دیم نفس یتھے پڑھ چھ دیم نفس یا تہ نفس لوامہ ونان سو گو سو نفس ایمس ام ساتھ گنہ گسان چھ یہ چھ پنس پانس ملامت کران مے کیاز گو یہ گنہ یہ اللہ تعالی سندس بارگاہ کن یہ توبہ استغفار کران اللہ تعالی اس معافی منگان یہ نفس توتہ ہم نفس کھت سکھا رت نفس تکاز یہ مسات انسان اللہ تعالی اس معافی منگان چو استغفار کران چو اللہ تعالی چو معاف کرن فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم التائب من الذنب کمن لا ذنب له یہ مسات اخ شخص توبہ کرن ول چو اسا یم سات یو گنہ اس نش توبہ کران چو یچ ام توبہ کرن پات تتوی گسان زان نہ ام گنہ چو کرموت اس تتوی گت اس لیے یہ نفس یوس چو یہ نفس پانس پانس ملامت کر ان النفس اللہ تعالی ام النفس قسم کوان لا اقسم بیوم القیامه ولا اقسم بالنفس اللوامه تکیازی نفس چھو گوڑنی کی نفس کھلت بہتر ایم پت گو تریم نفس یات نفس مطمئنہ ونانچ اللہ تعالی کرین احسانی نفس مطمئنہ عطا یہ نفس مطمئنہ چھو اللہ تعالی سندن احکامن پیٹ مطمئن آسان رب سند فرما برداری پیٹ مطمئن آسان امس چھن رب سنز یم احکام چھ امس چھن تم بجا انس اندر کنی قسم سختی گسان امس چھ نماز پڑھنے سیت محبت آسان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرماوان وجعلت قرۃ عینی فی الصلاۃ مہنن اچن ہز ٹھنڈک آئی نماز مز تھاون محبت اخ نماز سیت آسان امس نفس مطمئنس روز تھاون سیت امس محبت آسان قرآن کریم چی تلاوت سید امس محبت آسان اگر نہ امس کھانے خاطر کہین تہ بانے مگر اگر نہ یم چیز کر ام سند نفس آس سٹھا کیا سٹھا تنگی اندر ام سند نفس آس سٹھا تنگی اندر یہ گاس ضروری رب سن اطاعت فرما برداری کر ام چ سٹھا مزہ یوا ام سندن اچن ہز ٹھنڈک آسان رب سن فرما برداری یہ گو نفس مطمئنہ اللہ تبارک و تعالی بلاوی ات نفس مطمئنہ اس قیامت دا یا ایتها النفس المطمئنہ اے نفس مطمئنہ ارجعی الی ربک راضیہ مرضیہ فادخلي في عبادي وادخلي جنتي سبحان الله الله تعالى كرين اسالني يا نفسي مطمئنه عطا الله تعالى كرين اسالني يا نفسي مطمئنه عطا بارحال يا ماه رمضان چو امس مسلمانس هچ ناوان يا ماه رمضان چو امس مسلمانس پنس نفس سوت جهاد کرن هچ ناوان يا مسلمان چو پنن پان قابو کران کنٹرول اس اندر کران ات ماه رمضان اس اندر ماه رمضان بروٹ اگر رب سن نافرمان اوس ماه رمضان اس اندر چو فرما بردار بنان ماہ رمضان اس اندر چھ فرما بردار بنان سون دین چھ اسے ہچناوان پنس نفس سے جہاد کر سون دین چھ اسے ہچناوان دین اس اندر چھ تم تہ احادیث تم تہ عمل یم سی تہ ثابت گسان چھ کہ سون دینن دس اسے پریکٹس پنس نفس سے جہاد کر اس ربیع ابن کعب رضی اللہ تعالی عنہ اکفر رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان سیتا آسان ام پت ام تمن سیت رات گزاران تین دس گارس اندر ربیع ابن کعب رضی اللہ تعالی عنہ یم ساتم رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان سیت رات گزاران تین دس گارس اندر یم سات تحجد کو وقت واتان چھو
ربیعہ رضی اللہ تعالی عنہ بیدار سبدان یم وچان کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گئی قضاء حاجت خطر ربیعہ رضی اللہ تعالی عنہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم خطر آب تیار تھا تم آب تیار تھا تم رسول اللہ صلی اللہ علیہ وسلم آب پلناوان یم سات رسول اللہ صلی اللہ علیہ وسلم پنن حاجت پور کران ام پت یہ آب استعمال کران رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام سند ام عمل سید سٹھا خود سبدان کہ ام زون کی مچ ام آب ضرورت ام تھو گڑ یہ آب میں نے خطر تایا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ربیعہ ابن کعب رضی اللہ تعالی عنہ اس بیان فرماوان فرماوان چیز اے ربیعہ سل مانگ چا کیا چی مانگون مانگ چا کیا چی مانگون اگر اسیت پٹن کا ہمانی ہے مانگ سچا کیا چی میں مانگون ممکن چکے اس مز آسن اکثر تیم یم وانن می از گس فلن چیز می از گس سکوٹی می از گس گڈ می از گس چاک بلینک چاک می از گس یوتا مال ممکن چ مگر ربیعہ رضی اللہ تعالی عنہ دنیا کا چیز نہ مانگا کا چیز نہ دنیا کو مانگا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا مانگ اگر میں آسی سو چیز بکاری چا سو عطا بدیمائی سو چا چیز اگر سو مال میں نش آسی بدیمائی مانگ کیا چی مانگ ربیعہ رضی اللہ تعالی عنہ بیان فرماوان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسألوک مرافقتک فی الجنہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بہت چس مانگان کی بگاس جنت اس مستحی سویس سبحان اللہ بچس تو مرافقت یا سان جنت اس اندر بگوز اس تحی سویت آسن تحی قریب آسن جنت اس مستحی یہ اس ایمان ام سات جنت اس پڑھی ایمان اس تلی چو یہ چیز کرنا وان انسان تلی چو انسان اللہ تعالی اس جنت مانگا ام سات تمس ات جنت اس پڑھ ایمان آس ام شخص اس جہنم اس پڑھ ایمان آس سوی شخص مانگی اللہ تعالی اس جہنم اس نیچ نجات ام اس جہنم اس پڑھ ایمان آس ربیعہ ابن کعب رضی اللہ تعالی عنہ مرافقہ مانگان بگوس جنت اس مستحی سی سید آسو رسول اللہ صلی اللہ علیہ وسلم چیز فرماوان ام علامہ کیا ونان چیز نیا رسول اللہ بس تہنز مرافقت جنت اس اندر ونان چیز کہ ام سات سمن یہ منگانی چک یہ چیز چن آسان کیا یہ چیز چن آسان کیا چیز سٹا مشکل ام خطر شیطل چمیا مدد کریں ام خطر چیز میں مدد کریں کہ حضی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام خطر چیز میں مدد کریں کہ چی انزی ازی زیادہ زیادہ سجد کریں یعنی فرض نماز علاو ازی اکثر سے نفلی نماز ادا کریں یم سات سے زیادہ زیادہ سجد کریں ممکن چکے انشاءاللہ تعالی بد کر چانی خطر دعا مگر چت کر میں مدد چت پر زیادہ زیادہ نماز زیادہ زیادہ سجد کر نفلی نماز پر تہجد پر ممکن چکے اللہ تعالی دیم یعنی مرافقت جنت سندر اس لئے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہچ ناوان جد و جہد پر نسبان اسو فرض نماز گو اشتی مگر ام علاو ایز زیادہ سجد دیوان یعنی زیادہ نفلی نماز ایز پران پانون پر نسبان اسو اتکار جد و جہد پانون پان بناون تابع پر نسبان اسو اتکار جہاد یہ نماز گسی چانی خطر آسان گسی چکو سکو زیادہ زیادہ نماز پر یہ تے پڑھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیس ایک اس حدیث مبارک اس اندر بیان فرماوان فرماوان کہ لیس الشدید بسرعہ انما الشدید الذی یملک نفسه عند الغضب تو میں چھو پتا کہ شدید تو بہادر تو طاقت ورگو سو یوس ایک سی دابس منز بیس پوئیوی چنی ایم اسوانا انت قوی ایم اسوانا انت بہادر حالانکہ ایک اعتبار چوئی قوی مگر اصلی تو حقیقی قوی اصلی تو حقیقی بہادر گو سو یوس پنس نفس سوچ کن جد و جہد کر یوس پن نفس قابو کر یوس پن شرارت رکاوی یم سات ایم شرارت کھس ایم پت کری پن پان قابو یہ گو اصل قوی یہ گو اصل بہادر یہ گو اصل مضبوط شدید یوس پن پان کنٹرول کر یوس پن پان کنٹرول کر
میں عزیز و سن بعض اصلاف تم تم سات تم بازرس من پکان نا یم سات تم بازرس من پکان امہ پتہ اگر تم دکاندارس کان چیز وچھن امہ پتہ گژھہ یہندس نفسس سہ خوش پسند یہ حق یہ چیز امہ پتہ یہند نفس ون ہے یمن پننی جائے کہ یہ چیز گژھی ژے آسن امہ پتہ اس تم پننس نفسس مخاطب گژھان سن اسلاف اس پننس نفسس مخاطب گژھان امہ پتہ اس پننس نفسس سے کتھ کران امہ پتہ اس ونان کہ اے نفسا بعد دمہائی چاہیے یہ چیز مگر ام موجوب دمائی نکے یوت نا چا میں پانس پت پت پکنا وقت پت اگر ای وکینس میں چاہیے چیز دیت مائی تمیوک مطلب گو بو پوکس نفس خواہش نفسی خواہش پت پت اس لئے بو دمائی نکے یہ چیز یوت نا بچا پت پت پکائی چاہ گو چک میں پت پت پکن چاہ گو چک میں پت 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 پکن یہ نفس گو اللہ گوس اللہ تعالی سن فرما بردار آسن اللہ تعالی سن احکام پر گوس یہ عمل کر عبداللہ ابن مبارک رحمت اللہ علیہ بیان فرماوان فرماوان کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو ان النصر مع الصبر کہ بے شک اللہ تعالی چو کامیابی عطا کران صبر کر یہ جو حدیث مبارک یم سات اپ انسان صبر کران چو اللہ تعالی چو امس کامیابی عطا کر میں عزیزو یہ صبر چھ سٹھا عظیم نعمت اللہ تعالی سن طرف آت صبر اس برابر چن لگ بھگ بے کان چیز یہ سات صبر چھ سٹھا عظیم نعمت اوے چھ ات صبر اس متعلق اللہ تعالی قران کریم اس اندر بیان فرماوان انما يوفى الصابرون اجرهم بغير حساب بیشک اللہ تعالی چ صبر کرن والن امک اجر حساب وری دیوان نہ اگر اک انسان کا نیک عمل کران چ اللہ تعالی چ امک اجر مقرر کرمت کوسی کن عمل پر 10 گون اجر دین یہ چھ مقرر کوسی دین 7 گون اجر تھی کوسی دین 7 گون اجر تھی یہ پرزن احادیث من آمت مگر صبر یوس چا صبر چا سعمل یت مزن اللہ تعالی یمن ساتن ہاتن ہن خیال تھے بلکہ اللہ تعالی دی پن طرف یوتا خوش کرس تو اجر دی قات ات صبرس تی کیا چا عظیم عبادت یہ صبر کارون اوائی چھے اس وچان کی رمضان کے روزن متعلق یا عمومی طور پر روزن متعلق فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ اللہ تعالی چو بیان فرماوان کہ اے ابن آدم کل عمل بنی آدم له الا الصیام فانه لی وانا اجزی بی امس انسان سز پرہ کا عمل چا امس الکتر سوائے روز رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماوان کہ اللہ تعالی فرمو کہ امس انسان سن پرہ کا عمل چھ امس خاطر سوائے روز فانه لی سچ میں نے خاطر اک انسان چھ نماز پران اس نے امس اللہ تعالی سن دی خاطر اک انسان چھ زکات دیوان اس نے اللہ تعالی سن دی خاطر مگر اللہ تعالی بیان فرماوان تم چھ پن خاطر سوائے روز یم چھ میں نے خاطر بدیمو یمن روزن اجر بدیمو یمن روزن جزا کیاز اللہ تعالی کیاز یہ بیان فرماوا تی کیاز یم باقی عمل چ تمن ہند اجر شو آمد مکمل کر تمن ہند اجر شو آمد مقرر کر یا تا دہ گون یا ستت گون یا ستت گون مگر یم روز چ یمن ہند اجر دی اللہ تعالی پن طرف یوتا کوش کر استوتا دی تا اللہ تعالی چ عظیم اللہ تعالی چو عظیم پنی عظمت سویت کوتا اجر کرے اللہ تعالی من روزن پر عطا امس مسلمان سٹا اجر کرے ساتا یہ چیز وچان دنیا ہے اندر تے اگر کان شخص یوتا مالدار آسان چو سجے تمی اعتبار ساتھ کتی دیوان چو نا کان شخص آسے ہاتھ رو پیش حیثیت سو دی تمی اعتبار کان شخص آسے لچ رو پیش حیثیت سو دی تمی اعتبار مگر اللہ تعالی چو رزاق اللہ تبارک و تعالی چو اجر دین وول یم سات اللہ تعالی ساری کو تو بوڑ چو اللہ تعالی کو تا اجر دی کو تا اجر دی اللہ تعالی اس لیے کاس پٹ رمضان روزن کیا ز آ ون کہ اللہ تعالی دی ات پانے اجر یو تا خوش کر است تو تا
تكازي من روزن من شاك مسلمان صبر كرا إنما يوفى الصابرون أجرهم بغير حساب أم صبر كرن والين يي يمن صبر كرن والين يي أم يك أجر حساب ورايد عبد الله بن مبارك رحمة الله عليه بيان فرماوان إن النصر مع الصبر فرمو رسول الله صلى الله عليه وسلم كالله تعالى شكام يبي ديوان صبر كرنسو پنی زندگی اندر کرو وسی اپلای یم سات اک انسان کا عمل چی آسان کرو یم سات تا عمل پر صبر کران چو اللہ تعالی چ مس کامیابی عطا کر اک طالب علم ایمس چ میٹرک کو ایگزام دین ایمس چ ٹی ڈی سی یو کو ایگزام دین یم سات یہ پرنس پر صبر کران چو یہ چ اک وقت مقرر کران می چ 24 گھنٹن مز 12 گھنٹن پارن یم سات یہ تاک پر صبر کران چھو اللہ تعالیٰ چھو امس کامیابی عطا کران بیاک اک طالب علم چون اس یہ چھو گوڈنی کی دوہ بہن گھنٹن پران مگر یہ چھو صبر حکان کرت دی مدوشی دہائی گھنٹ کران تری مدوشی اٹھائی گھنٹ کران اک دوہ چھو واتان ہفت چھو گسان ام پت چھو نی پران یہ چھو اک پر صبر کران امس کا دی اللہ تعالیٰ کامیابی پت یتھے پٹھن یم سات اک انسان کن تہ چیزس پہ صبر کران کان شخص بزنس کران یہ ات پہ صبر کران اک وقت چ واتان اللہ تعالیٰ چمس کامیابی دیوان بیاک شخص صبر کران یہ آسان کہ بہ گس اکسی دہس مز بن کروڑ پتی یہ صبر کران یہ آسان وری گس زوری گس تیتھے مگر ہو صبر کرن وول آسان سٹھا تھود ان النصر مع الصبر ان النصر مع الصبر بيشك الله تعالى چو کامیابی عطا کران صبر کرن یم سات صبر کر اخ طالب علم علم ہش نسمز اللہ تعالی کریم اس کامیابی عطا یم سات یم عبادات کر رسمز اخ مسلمان صبر کر اللہ تعالی کر اس کامیابی عطا تکیازی نماز پرنی چو یہ چو صبر یسان روز تھون یہ صبر یسان زکا دن یہ صبر یسان یتھے پٹ رب سنز کان سے فرما برداری یس سو صبر یسان ام سات تمن پہ صبر کرو اللہ تعالی کر کامیابی عطا بہرحال عبداللہ ابن مبارک رحمہ اللہ تعالی بیان فرماوان جامع العلوم والحکمہ اندر فرماوان کہ یس یہ کامیابی ات من دشونی قسمن ہز کامیابی شامل دشونی قسمن ہز کامیابی شامل نمبر اک ات منز کامیابی شامل ظاہری دشمنس خلاف تو باطنی دشمنس خلاف تکیاز انسانس زو دشمن اک گو ظاہری دشمن بیاک گو باطنی دشمن مگر یم سات یہ صبر کران چھو ات منز چھو یہ کامیاب گسان ظاہری دشمنس تہ ات منز چھو یہ کامیاب گسان باطنی دشمنس تہ یس ظاہری دشمن چھو سو گو یم ظاہری دشمن چھو مسلمانن ہند تمن سی جہاد کرن یم سات سو صبر کران چھو اللہ تعالی کرس کامیابی عطا تہ یم سات باطنی دشمن یس چھو یس اصل ام سن دشمن چھو سو گو ام سن نفس یم سات یہ پنس نفسس قابو کران چھو کنٹرول کران چھو ام پت چھو یہ پن نفس کا تابع بناوان اللہ تبارک و تعالی تاس پر چھ صبر کران اللہ تعالی چھ امس نفس پر تہ کامیابی عطا کران یشن پت پنن نفسی خواہشاتن پت پت پکن ول بنان یشن پن نفسی خواہشاتن پت پت پکن ول بنان اللہ تعالی چھ امس کامیابی عطا کران مگر یم ساتھ یہ صبر کران عبداللہ ابن مبارک رحمت اللہ علیہ بیان فرماوا ون اگر نی انسان صبر کرے تیلی گسی یا تی بنی قیدی نت بنی قتیل نت یہ قتل کر یا تی بنی دشمن سن ظاہری دشمن سن قیدی تی یس باطنی دشمن چو امیک تی بنی قیدی یہ بن تیلی پن نفس خواہشاتن پت پت پکن وول اگر نی صبر کر اگر نی صبر کر اس لیے امس مسلمان چو صبر کر اللہ تبارک و تعالی دین اسی ام صبر توفیق یہ دین چو اسی ہشناوان یہ دین چھ اس ہچناوان کہ اس کرو صبر اللہ تعالی ان چھ ات عظیم اجر عطا کر اللہ تعالی چھ ات عظیم اجر دیوان اس لیے یہ محرم زانو کہ رہت چھ اس صبر ہچناوان
یہ ماہرم زانو کرے تو چھ صبر ہچناوا یت صبرس اندر پنس نفسس پہ صبر کر پنس نفسس سی جد و جہد کر یہ ماہرم زانو کرے تو چھ ہچناوا اس لیے سارنی برون چھ پنس نفسس سی جد و جہد کر پنس نفسس سی جہاد کر پن نفس قابو کر پن نفس کنٹرول کر رب سن تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما بردار بناؤن یم سات ریتس اس یہ کام کرو ام پت گس یہ عادی بن ام پت گس نا افسوس ات کت پر گسن کہ عیز دہ پٹ چھ انسان پت بی تات کن واپس یوان یہ کیسا یہ رمضان بروٹ آسان اس تی گس نا گسن یہ گس نہ عیز نماز پٹھے پت مسجد خالی کرنی چھ وچان سان مسجد ہند حال کیا چھ آسان پت یم سات عید چھ واتان ماہ رمضان بروٹ آس مسجد الحمدللہ آباد مگر ماہ رمضان پت چھ پت بی تتھے پٹھ وران آسان مسجد تکیاز مسجد ہند آبادی چھ نماز پرن والن ہند سیت یہ مسجد ہند آبادی یم سات نماز پرن والی یس آسان تمیک مطلب گو یہ مسجد سے تل ویران یہ مسجد چھن تیل آباد اس لیے پنس پانس ست کرو عہد پیمان یمن روزن ہند گس میں فائدہ مل یمن روزن ہند گس میں فائدہ مل بس رمضان پت تتھے پٹھ رب سن فرما بردار روزن ات پٹھ بہ ماہ رمضانس من پنس پانس ست جد و جہد کران اسس تو رب سن فرما بردار اسس اللہ تعالی دین اس رد بوزن توفیق اللہ تعالی دین تک پٹھ عمل کرن توفیق اللہ تعالی شمگان کہ یا اللہ ثانی روز کر قبول یا اللہ ثانی روز کر قبول یا اللہ سون صیام کر قبول یا اللہ سون قیام کر قبول یا اللہ سون قیام کر قبول یا اللہ سون ثانی عبادات کر قبول یا اللہ ثانی نماز پڑھنے کر قبول یا اللہ ثانی نماز پڑھنے کر قبول یا اللہ ثانی قرآن کریم تلاوت کر قبول یا اللہ ثانی قرآن کریم تلاوت کر قبول یا اللہ ثانی رکوع کر قبول یا اللہ ثانی سجود کر قبول پنس بارگاہ اندر یا اللہ یہ کیسا اس مالی عبادت کران چھ یا اللہ صبح سن مالی عبادت تہ کر قبول یا اللہ سن زکات کر قبول یا اللہ سنس دلس اندر تراو اخلاص یا اللہ سنس دلس اندر تراو اخلاص یا اللہ اج دریا کری نش نجات یا اللہ اج دریا کری نش نجات یا اللہ اج دکھاوا نش نجات یا اللہ اج دکھاوا نش نجات یا اللہ سنس دلس اندر تراو اخلاص یا اللہ اج تج توحیدس پٹھ قائم تہ دائم یا اللہ اج تج توحیدس پٹھ قائم تہ دائم یا اللہ اج تج توحیدس پٹھ قائم تہ دائم یا اللہ سنس وفات کر جو توحید عیدس پہ یا اللہ یم سات اسی ام دنیا نک ات حالس مز نیز کی سا سک اس رز تم سات یا اللہ ات حالس مز نیز کی تم سات آسک اس رز یا اللہ سن عبادات کر قبول یا اللہ اس مز بیمار یا اللہ شفا کامل کر کتا یا اللہ سان گرن مز بیمار شفا عاجل کر کتا یا اللہ ہسپتال اندر بیمار شفا کامل کر کتا یا اللہ اس مز اولاد خاطر ترسات یا اللہ نیک تو صالح اولاد کر کتا سان گرن مز اولاد خاطر ترسات نیک تو صالح اولاد کر کتا انك انت الوهاب انك انت الوهاب يا الله يممت شخصا دعاء كرن خاطر ون متنم يا الله يم نيك حاجات استم نيك حاجات کر پور يا الله سن نيك حاجات کر پور يا الله سن نيك حاجات کر پور يا الله سن نيك حاجات کر پور يا الله اسم زم رزقس اندر تنگي يا الله رزقس اندر کر وسوسات يا الله رزقس اندر کر وسوسات يا الله بیکارم سوزکار يا الله بیکارم سوزکار يا الله سن رزقس اندر کر برکت يا الله سن رزقس اندر کر برکت يا الله یمس رزقس اندر کشادگی کرمت چت یا اللہ تمس پنی وتی اندر خرچاون توفیق یا اللہ تمس پنی وتی اندر خرچاون توفیق یا اللہ سین دعا کر قبول یا اللہ سین دعا کر قبول یا اللہ یمو یہ اجتماع منعقد کر یا اللہ تمن دی دن دگنی رات چگنی کر ترقی عطا یا اللہ یہ عمل تھو پنس تین دس میزان حسنات اس اندر یا اللہ یہ عمل کر پنس بارگاہ اس اندر قبول یا اللہ جمعیت اہل دی جموں و کشمیر یا اللہ تمن کر دن دگنی رات چگنی عطا ترقی عطا یا اللہ تم چ رات آسان یمن اجتماعات سیت پروگرام سیت یا اللہ تم چھ سٹھا کوشش کران سٹھا محنت کران یا اللہ تہند علماء کرام کر حفاظت یا اللہ قدمن قدمن کرک مدد یا اللہ قدمن قدمن کرک مدد یا اللہ سین دعا کر قبول آمین یا رب العالمین وصلی اللہ تعالی علی خیر خلقه محمد وعلی آلہ وصحبہ اجمعین السلام علیکم.